سلام شولي خزوت أنا جيت أتشاور ردا حدا مستراوي هبرو إيش هم بعد كت سلام حدا شولي خزوت مستراوي ناجيت أتشاور ردا فيديو له بلا عمتته قدم دالا جوزنا أنا هون بسراويت جوالن ميبالون حسب بدهم ما لقفو إذا ترى هون حوحات شعبية عندما نبحم وراخ جمهوري بحال شعبينا حوحات والعيتوست لما قبات يتزقاج جنو إذا ترى هون نايسب تيك توك تسلالون إن قد سلا يزركب تأكي بزح كذا أنا بعدي بحسب بحلفنا نخلق بن شيء ميريكا مدالويتي اسكي دحان ناي نموتي أي استي بزعبا زيوم خالتهم كنرينا سناي مكة تعال علنا دو أي سمع لوي علنا دو علنا وين اسكم الدم شكراكا بم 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 سلام سلام فتات مقشين ترتم تخلتي كعب سلامنا مدونا برهان ها برهان ما صاخوم ننفقوت يحات ننفقوت هكذا كم جرت جرا آلن وسالن كيف حالكم إني هاو إناولخو نجا محتني إناولنا بسهم مدونا جميرنا يلنا قد ما بدنا مخدنا حدا من الأخت بوشت مسمر تلا يخني كافتاو دي تلاي زي فلتخو إذا سأل تلا يخني حات مسرأخو وي بس معام إيلا بس معام انتايلو يسريد اللي أتاماجي تجزابيرس نود تحمل هذا لقوال تحميه خذ أنا كواخم حنت نقدر راح يزدلي استأجو خابولني بك أيزوخا ترح يخلطون نعنا يترح أيزوخا سكولي نايس زين لك عيتوك تخوين إلك ليقانا بالون أيزوخا أشوف تطلتي أنا لما عملت ودنا ما كنت المد أو زهلون أزرارب تزلوا زعباتات كنرينا كم متعامل سؤال زنا قعد فيديوهات ما تدالي يوم اللو لصوتنا من ساعنا لو كتغني ممكن كدانا خد اللي بدي ما خدنا كنقدرينا كدانكم كدادو غزيركم كدانكم كدادو فاب سلام نوصل له هنا channel بدحال متاهم تقارن إتوال نحاتي بلا فلاي نقصل أشوف تطلتي استكمل أتوق خوننا لمون كم تلمود بأجرّا من أجرينا هنجمر حدا حاونا أنت يبلنا علم سي خبابي عزويل خان ممر أبي اللي خايب لله استنسمع علم كبابي الكا زمهار كان ممريس على خادت قول علم كبابي هو خبابي انت خوينا دا زين تصدف انت خوينا دا خرورو زين بل أب كبيب نجار سبدو خبيل خيلي جزادو خبيل خيلي تخكل علم تزوري الكان نبي أزيرا نيم ما نتسجع أي تزورني ها أبيت أب أفريقيا نيرنا أب أفريقيا لنا أيزرنان بروسس تالي قطرة علم تزور شو كمان سخي خالص علم يوم تزرك سالساي زعبي زحسان أب كومنت بس خاطر أوكي سب كابو بيت فتيري سب كابو بيت فتيري أو سب كابو بيت جنريت دا جبرة تفتيري جنريت دا جبرة نفسب متيو أنت خوينهم زم حج زلوه هبي سولي غير سب زي كون أبيت حج هبي على ده وا أنت خوينهم سب زي كون تخكل كم يكي على نمبر ملسوا لا إلا أنا زي ترد أنا حتات نايبا حكي خلاتنا بزح حتات علنا برازر بفلاي إذا سبسي كهيو أي موتيو تقول نجارسي عزيا explain تللي أنا أتوم أنا ماجي شو يوتيوب channel ممرات زخونهم اللهم ده أستي نزحونا هذا ملسلو تا عينة ملسيهم كتملسو خنرينا كبيب نجار سبدو خبيل خيل جزادو خبيل خيل عيكل تخكل هاي حوات سلام ديخوم هذا نجارك نجركم إلى حما يسمعنا لنا عاي حزن تسمعني مخنياتو رداز بحال أتكنيرونا السوخة ميتو المرقات إلو مسكدة زببلع وسميع ميتو أتأكي بزحكي زينا بعدي بحنسب بحلفنا نخلق من شيء حجي حزن سمعنا له كل مسلسل عمتي ميتو كم زحد حد جيزة مشالو سخون نجر ذكر كاس حما يسمعك أيو حزن يسمعك أنا خاص كنا جركم يلي تقند نجر أب كلاتنا مخانو نبينكم كم زيكمكم أجكم قبلكم يلي
تفتوى أرد خاري وتخون تلقى تذكرك جلس عبس ما يكون رخوة منا أجخو كم زيادة كسنة جلس كم تذكر السؤال للناس بقى تسيبك أخت أنا حجي نودوس بلعله يا بسمع وولو نسقدس هادو أملاك شفت تطلتي كم تريوا ذلهم إذا حفتنا زي صناعتي أو خي حفتي معري إنساكو ينبري موتي هذا حفتنا زي أرجون حماق رخيو زبي قاعد كير لنا عزيو زحزنيو حفتنا صناعتي أو خي لأرجي حاونا ون منجس سمايتي وارسو حوات حسوا بزخت عزي أو خندينا شنكة تمزلنا سواء أول موتور الجزيسي أرجو مويتني الخات شنك إذا حفتنا زي أرجعني أيام سولد دقات نبر Yo, that one there was a violation. Personally, I wouldn't. زاسو زي أخذ هاي مويتو واستي هاي جايز كميك أنيهم كل سلام بعيد حدا غنيهم ثانك يو طعمي مسجن طعمي إذا مسجنكم جايز نزل إشتي نجار بعبي زرعهم لي ثانك يو أوكي Ay, إيش أمريكا مدالويتي اسكي دحان عينو متي أمريكا مدالويتي اسكي دحان عينو متي التوسي تولا ويلا عدنا خحدر ولايه عبيتي عبي مسفاصوي هذا حفتنا زي أفلي لبلو مسفاصوي قاتلي يخونو معري أتا لذا حفتنا زي أجوخي برتعي قتلي لو الخياقن كتأسر لك حدا عامت ملو نازا حفتنا زي الدمت تروح لك تسمع خنفرد الخنيرنا هنا كل نايخلاتنا جزيك مسي بفلاي أو هيوت انتهي لو مسيلكم تركبيها لخونا مع تتسأنيها لخونا مع تتسأنيها لخونا مع تركبيها لخونا مع تحمميها لخونا مع تتعنا تركبيها نا بتشاجن جزيناك مسأناي لغلاتنا تمركاس راح تسأنت لها أتاوي لبلزي إيش؟ كاينا نقولي نزوج عزيز خمسين لا ما ينقولي بسرعة أمريكا خمس تقوي كأي ترجمة أنا خمس ورا عزيز أخون دعهم تمرق بسرور تمرق رسول الله خمسة تري أنا خير بفود إنجنيرينج يرخون به أمين لنا برز تمرق خلونا إلى الناس فعل عن نايل سرزين خولي حمزي لا الخا قلوين خولي لا من قصنا ركوس فينا خبيدي قبلنا ركوا يوم ما تشكر قنيو وا كاينا نقولي بسرعة حمزي تمرق حمزيو كفي بقى كفي أمبرنيا أنا لازم في اللي يبصر هاي سعر نقدر دم المكرف سعر ما يبلعين كل عيد لا أنا كل أنا لا وسعري كل عيد سعري كل عيد أنا ما حمزين لاين خولي مدوي حمزين لاين خولي ويقول كوزنا فينا به هاي قبر له هاي سرح دقني ما كون نزل ما نعسكي هاي قبر أنا أيوه نعس لوزي هاي رخات حق خلها بقول كيودي حق خلها مدود رخات حق خلها هو أنا ما لو تر للو مسيلي لو تر للو مسيلي نا حكي بايزوي إذا محكخ بتعمل لها تتسلل بتعمل جن تخبيت لبها نجار أحد تمركا سرح مركا بقى عزيو خبيدي أو ماي جاد أشوف تحتلتي استناب تزغطلن هلو أزرارب تزلو زعباتات كوسدكم السدوما عبراخ شو أنا برا خطع نيرو السدوما كاب إساياسن كاب أبي أحمدن منيح شنا زبديو استنسمع حتى خاتك ناغي مغلسي كاب ود تنبين ود عدوان كاب تنبين كاب عدوان كاب زولد هذا تقرأي ود بشاشة ميجري قربة هذا زي مسود بشاشة ديو تماثل وانقا تماثلي بحلي تماثل سن البنا تماثلي سلطان تكفلس ويس مستي زبلك زلهو يو دكتور زي عدل عخخ وكم مملس أنا دكتور حاطط كويس قصدي لدحك ساعتين باقوا كمل ساعتين ترى الانتجريتي اللي بهالنجار تحمس الله
سمعني تابريتوريا تقول ما كأكل حال لمتى مسك تابريتوريا وصلت لها بريتوريا وعلي فيدرال طرح يكون نسخة الخفيسكايا خا مدينة ونفيسكايا خا لمتى مسلك بريتوريا وعلي بريتوريا أسيرنا وأسيرنا طيب أكل إثيوبيا مخنا بزي منهم مولوال كنا أمن يجد أكل إثيوبيا تخوين كها إثيوبيا بفقدت الكامات أن ترحها مسكال عدي فورين ريليشن حتى غالي يا دكتور تأيي لحاتي تمثيلك خاب حدا أنا حتى كمجمرة كاب حدا تقرينيا زارب كاب حدا وكاب تنبيز زولد كاب حدا تراوعي لعلس نود باشاشة خمي جرايا مقالة تفضلتي ياو حيال خركر ينيرو بزعوا منيو الحشاوي منيو لقربا بلوديو بايزوي أنا تاي أعمل مسيلكم خزي نيساياس غيرخا لأبي أحمد سيطان كتغورو يتخلي ويدما لأبي أحمد ملاخ غيرخا لإساياس سيطان كتغورو يتخلي تقراي بزخت عزي سلام يزوات أنتلنا مس غراو تاغرات يكون مس فيدرال يكون سلام يزواتنا جن خمزنا غبرخا خمزنا غلخا ميديا ناوصخا كاب فيدرال صبوق ነገር ትጽበ ሰብታሊኻ ግን ዓሻይኻ እስቲ ብልቅጽል ሕወሓትን ሻዕብያን ድማ ናብ ሕሞራ ገጽ ምድላዋት ይገብሩለው ይብለናል ዘሓውና ዝስ ትንስማ ማስጠንቀቂያ ለአማራ ህዝብ ሻዕቢያና ህወሓት ወልቃይት ውስጥ ለመግባት የተዘጋጀ ነው at any time ቶክስ ሊጀምር ይችላል ይሄ የዚህ ጦርነት ኢላማ ደግሞ 4 ኪሎ ያለው መንግስት ለማስወገድ ነው ግን ፕሮሰሱ ላይ አማራን ለመርገጥ ነው የወሰኑት በጣም ነው የሚያሳዝነው በስትርጅነቱ ውርደትና ሞት ያማረው የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቅ ትናንት የቆመለትን የአማራ ህዝብ ረስቶ ዛሬ ከህወሓት ጋር ሆኖ ወልቃይት ውስጥ ለመግባት ወስኗል እና የአማራ ፋኖ የአማራ ህዝብ በጣም ተጠንቀቅ ወልቃይትን አሳልፈህ እንዳትሰጥ ምክንያቱ አንድም ኃይል ቀጠና ውስጥ ላንተ የሚቆምልህ የለም ህዝብህና መሪዎች ብቻ ነው ያሉት ስለዚህ ትብብር አድርገህ መቆም መቻል አለብህ አለበለዚያ የአማራ ነገር መቼም አይፈታም ስለዚህ በጣም አስደንጋጭ ዲቨሎፕመንት ነው شفت تفضلتي كم تسمعوا زلخم يو زحونا زدما إرتراو يدقافنا زسرعات نيرو حجي انتهي خمس رخابو يو عم حراي ويناي عم حرو تحلقت خوين موت يزلو حواتن شعبيان ناو حمورا كنات كجورو يوم نتغراي ولقيت نتان موصا سلازي عم حرو تدالو تتنققو مريتهم حليفهم كيتهاو يليو غسغساتات زغبر زلو بالقصد انا خزاوزي حدا حساب كب ن زلام بسا بزخت عزي صبق خناتات يزلو بسم صمدو تواهيلو مالتي سراويت إرتراون خمس وقت كافتي بوتا ناي تجراي يوزح برزلله سلازي مس ن زلام بسا بسلام تتفتحوا ن والقايتون بسلام نكفتح عدلات كفتر اللي هو يزبل بر ل زلام بسا بسلام يلخا ل والقايت بوكينات وي ل والقايت بسلام يلخا ن زلام بسا بوكينات كون يولي تجراي بس خد عزز ناو كينات كتأتس يبلاي كاوزوم زولو سوات حدا أنا إيه بالقصد جيتاچو وردا دما ناب حمورا معراب تግራይ خمس خدا حبيرنا لكم نيرنا حدا فيديو زوصلو بحو استقرص اينا تباله شير يزغبر زلو جيتاچو ورداون بزعبا اتي زبال زلو زغبر زلو بግልጽ ገይሩ ተዛሪብሎ እንታ አይሉ እስንስማ አመራር ላይ ያለ ወጣት ተጠቃሚነትን በሚመለከት ብዙ ነገር አጉደለናል ብለን በዛች ወሰና አቅም እንኳን ማየት ጀምረን ነበር ይሄንንም ጭምር ከደህ ግን ጥያቄ እንደሌለው ተገቢነት እንደሌለው ጥያቄው አደባብሰን የምታልፍበት ምክንያት መኖር የለበትም የኔዎቹ ሰዎች ብዙም ደስ አላቸው እንደዛ አይነት ነገር ያው እንደምትከታተሉት ነጋሪት ተሰምሮናል ግን ዋናው ነገር የትግራይ ህዝብ አጀንዳ የሰላም አጀንዳ ነው እዚህ ላይ ምንም መጠራጠር የለብንም የትግራይ ህዝብ እና ህወሓት መለየት ካልቻለ የህወሓት አመራር በተለይ የህወሓት አመራር ነው ጨምሮ የነበርነው መለየት ካልቻለ ባለው ስሜት ላይ ተደምሮ ሰላም ለመፍጠር የምናደርገውን ጥረት በጣም ያከብድብናል ቅሬታ ከሁሉም አካባቢ ሊመነጭ ይችላል ግን የትግራይ ህዝብ የፖለቲካ አጀንዳ ካላቸው ጥቂት አመራሮች ጋር ማጃመል በቋንቋ ደረጃ ጥንቃቄ ልናደርግበት የሚገባ ጉዳይ ነው ወልቃይት ጸገዴ የሚባሉ አካባቢዎች ላለመጥቀስ የሚደረግ ጥረት ወይ የምትሳቀቅ ከሆነ እውነትም ችግር አለ ማለት ነው
እና መጨረሻ ካስታውሳችሁ እኔም አሁን ያለው አስተዳዳሪም አይሄን ነገር እንስበረው ስብሰባ ስንጠራ እንኳን እስቲ ወልቃይት ጠገዴ ተወላጆች ስብሰባ እንጥራ ብለን ለመጀመሪያ ጊዜ ስብሰባ ጠርተን ነበር። ሚዲያ ላይ ሊያስተካክሉት ይሞክራሉ። እኔ እውነቱን ፊት ለፊት ተቀብሎ የዚህ ህዝብ ጥያቄ እንዴት ነው መፈታት ያለበት፣ እንዴት ነው ሰላምን በሚያጠናክር ሰላምን በሚያዳብር መልኩ መፈታት ያለበት የሚል ነው መወሰን ያለበት። የኔ እምነት ይሄ ነው። የሚለያየን ነገር የለም ብዬ አምናለሁ። የስ የማንነት ጥያቄ አለ። የማንነት ጥያቄው በህጋዊና በፍትሃዊ መንገድ መመለስ መቻል አለበት። እኔ አላምንበትም እያልኩም ጭምር እኔ አላምንበትም ስላልኩ አይኔን ስለጨፈንኩ ይሄ ጥያቄ ሊሄድ አይችልም። ያሉንን ጥያቄዎች በሰላማዊና ሰላማዊ መንገድ እንፍታ የሚለውን ነገር ወስጄ ዝም ብለህ አምጥተህ ቅድም እንዳላችሁት ነው። እኔ አሁን በሰራዊት እንገባለን የሚባለውን ሐሳብ በጣም ማለግፈው ቢሳካም ኖሮ በአንድ ቀን የሚያዝ ዞንም ቢሆን ኖሮ በጣም ያጠበቀ ሰው መኖሪያ ቤት ልታስገባ አትችልም። ሰላም መኖር መቻል አለበት። የሚመጣ ሰው በጉልበት አስገብተው ሌላ የመጠፋፋት ሳይክል የትግራይ ወጣት በሰላም ሁሉም ነገር አልቆለት ጠበንጃውን መልሶ ወደ ሰላማዊ ኑሮ መመለስ የሚፈልግ መሆኑን አውቃለሁ። እሽፍታት ልቲ ከም ተዕዘብዎ ዘለኹም ጌታቸው ረዳ ድማ ምስ ናይ ወልቃይት ኣመሓዳሪ ዝኾነን ምስ እቲ ህዝብን ዝርርብ ዝገብር ዘሎ ህዝቢ ትግራይ ብዝኸፀዓዚ ናብ ኩናት ዝኣትየሉ ምንም ነገር የለን ከምኡ ናይ ወልቃይት ህዝቢ ናይ መንነት ሕቶ የብሉን ኢሉ ብግልፂ ዝዛረብ ዘሎ ኣነ እውን ብፍላይ ብዞም ብኣላማጣ ገፅ ብዛላምበሳ ገፅ ብወልቃይት ገፅ ዘለው ናይ ማንነት ሕቶ ዘለዎም ህዝቢ ይኾኑ ኳዳስ መን እቲ ዝርብሽ እቲ ዲያስፖራ እዩ ማለት ኣብ ልዕሾ ዓዲ ኮይኑ ኖ ወልቃይትና ኣምሓራ እዩ ወልቃይትና ትግራይ እዩ ለካ ወይ ራያ ኣላማጣና ኣምሓራ እዩ ራያ ኣላማጣና ትግራይ እዩ ዝብል እቲ ወዲ ኣላማጣ እቲ ወዲ ራያ ወይ ድማ እቲ ወዲ ወልቃይት ወዲ ሕመራ ኣይኾነና ናይ መንነት ሕቶ ዘልዕል እቲ ኣብ ካሊ ዓዲ ዝነብር እቲ ካብ ካሊ ዝተወለደ እዩ ከምዚ ዓይነት መንነት ናልዕለ ነቲ ህዝቢ ዘበላልዕ ዘሎ ከዚ እውን ልክዕ ከምቲ ዶብ ትግራይ ልክዕ ከምቲ ዛላምበሳ ዝተገበረ ብሰላም ዝተፈትሐ ምዕራብ ትግራይ እውን ብሰላም ክንፍታሕ ኢና ንደሊ ያው ጌታቸው ረዳ ዝገብሮ ዘሎ ጎስጓሳት እውን ኣዝዩ ጽቡቕ ክያዶ ዝመስል ኣብ ዝቐረባ መዓልቲ ተስፋ ገብር ጽቡቕ ንኽንሰምዕ እሽፍታት ልቲ ናሎም ዓንቲ መደብና እዚ መስል ነይሩ ኣብ ዝቐፅል ቪድዮ ሽካ ኣንጋነ ሞቸኹም በብለኹም ሰላም ኩንለይ እስያ